گلي پٽ، ماني ڏاڍي دير ڪئي آهي، منهنجو بک تي ساهه ٿو وڃي. اها پڪوڙا وٺڻ وئي آ الائي ترڻ. وئي ته پڪوڙا وٺڻ آهي بابا، پر الائي ڇو دير ڪئي اٿئي. مون کي ته لڳي ٿو ته سگهڙ سان ڪچهري ۾ ويهي رهي آ وڃي. سچ ٿي چوين ڌيء گلي، انهي سگهڙ جي گهر جي ڀرسان ئي الوء جو دڪان آهي. هاڻي مون کي بصر ماني کڻي ڏي ته مان کاوان. ها بابا، مان بصر ۽ ماني کڻي ٿي اچان. وارو ڪر اما، وارو ڪر. هي ڇا؟ تون بصر سان ماني پيو کائين؟ ڇو؟ بصر حرام آهي ڇا؟ جڏهن مون ديسي ڪڪڙ جو ٻوڙ آندو آهي ته الو بصر سان ماني ڇو کائي؟ اڇا اوهان ديسي ڪڪڙ جو ٻوڙ ٺاهيو آهي، وڏي ڳالهه آهي پوء. جيڪڏهن اهڙا ڪونڌر الوء تي قرب ڪندينء ته هي ساهه به تنهنجي مٿان گهور ڪري ڇڏيندس. بابا! هي چلڪڻي کي تون ڇا ٿو چوين؟ ڇا به نه، ڪجهه به نه، چوانس ٿو مهرباني. ادي سيٺياڻي جي مهرباني. گلي، تون پاڻي کڻي آ. وڃ وڃ تڪڙ ڪر پٽ. هي وٺ. چڱو هاڻي مان هلان ٿي. وري اچڻ جو واعدو ته ڪري وڃ نه. واعدو آ. ڀئي ڀئي پڪو. سچو. الا صدقو وڃائي. بس ته سهي، اڃا ته تو مان رت ست به نپوڙي ڪڍڻو آهي ۽ پوء توکي صدقو به ڪندس. هيڏي ڙي، تون اڃا تائين هتي ويٺي؟ ويٺي ناهيان، بيٺي آهيان، پر مان وڃان ٿي. ويٺي ناهيان، بيٺي آهيان. پي پاڻي. ها ها، پيان ٿو، پيان ٿو. واهه جي خوشبو آ ڀاڄي. بابا او بابا ڏاڍي بک لڳي آ. بک لڳي ٿي ته وڃي گاهه چري اچ. نه بابا گاهه ڪونه کائيندس مون کي پلاء کاراء. جهنگ ۾ پلاء ڪٿيون آيو اڄ شڪار به ناهي لڳو اڄ لوسڙو کائي گذارو ڪري اچ. او ڏس ماڻهوء جهڙو لنگور ٿو اچئي. اڙي نه ڇورا نه اهي لنگور جهڙو ماڻهو اٿئي. ڪرائي بچائڻ جي چڪر ۾ ريل گاڏيء ۾ به نه چڙهيس. هاڻي ته ڏاڍو ٿڪجي پيو آهيان. شام به ٿي وئي آ. هاڻي ڇا ڪيان؟ او اهي جيڪي وڻ آهن گهاٽا، انهن جي هيٺان ويهي گهڙي سوا ساهه ته پٽيان. نه ته مان مري ويندس. بابا، ان لنگور مان ته مون کي پلاء جي ڌپ پئي اچي. اڙي اهو ته گلو آهي. اڄ ان گلوء مشڪري سان جٺ ٿا ڪيون. اڙي هي موالي منهنجا يار، نه ڪرين ها اهڙا اولا ڪم ته ڇو وڃين ها جيل ۾. اي ڀت ته رکان. اي اباڙي. ڏاڍو ٿڪجي پيو آهيان. هاڻي هتي آرام ڪيان ٿو. پوء وري رات جي ماني کائي سمهي ٿو پوان. صبح جو ڏينهن آ شينهن، پوء پنڌ کي پٽينداسين. مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو. اڙي منهنجي هڙ ڪاڏي وئي؟ ها منهنجي ته هڙ ئي هلي وئي. اپاڙي گهوڙاڙي هت ڪ گيبا تاشا. هن جهنگ تي غيبات جو ڪنٽرول ئي اباڙي. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.